کوئٹہ پولیس ءَ پہ وہد کاروائی کتگ ءُ پارکنگ ءَ اوشتاتگیں گاڑی ءَ چہ 30 ءَ بگر داں 35 سیر تراکناکیں مواد دست گپتگ ءُ ناکارہ جوڑ کتگ۔ تہی کارانی داروکی وزیر زبیر جمالی ءَ گوشتگ کہ بمب ڈسپوزل اسکواڈ ءَ تراکناکیں مواد دست گرگ ءَ پد ہما دمان ءَ ناکارہ جوڑ کتگ اَنت۔ کندکوٹ ءِ کچھی دمگ ءَ شاہ علی سبزوئی ءَ راکٹ لانچر ءِ گولہ ترکتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ترندیں تراک ءِ سبب ءَ سئے کسانیں چکاں ہوار ہشت مردم بیران بوتگ ءُ سئے ٹپی بوتگ اَنت۔ بیران بوتگیں مردمانی سیادی گوں یکے کہول ءَ اِنت۔ لاش ءُ ٹپی کندکوٹ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ چاگی شہر ءِ گیشتریں دمگ ورگی آپ ءِ آسراتی ءَ زبہر اَنت۔ چاگی شہر ءِ واستہ ارباں کلدار ہرچ کنگ بوتگ، بلے درستیں زر ہاک ءَ ہوار بوتگ اَنت۔ مہلوک ٹینکرز مافیا ءِ اوست ءَ یلہ اِنت۔ بازیں دمگ مہلوک ءِ واستہ ورگی آپ ءِ منصوبہ بندات کنگ نہ بوتگ۔ مستونگ ءَ ایرانی تیل بیپار کنوکیں گاڑیانی مالکانی انتظامیہ ءِ ہلاپ ءَ زہرشانی۔ ایرانی تیل ءِ بیپار کنوکانی گوشگ اِنت کہ انتظامیہ ءِ رویہ مارا گوں جوان نہ اِنت، مارا بیپار دارگ بوگ ءَ اِنت، چریشی ءِ سبب ءَ ما جنجال ءَ گوں دوچار ایں۔ ماشکیل ءَ گیش بوتگیں گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ یوٹیلیٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ نیزگاریں مہلوک گران نہادی گیش سرین پوش کتگ۔ ہمک وردنی چیزانی نہاد بازار ءَ چہ زورگ ءَ ڈن اِنت۔ کیچ ءَ بی این پی ءِ نیمگ ءَ وڈھ ءِ نگیگیں جاورانی سرا زہرشانی روانکے کشگ بوتگ۔ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ بی این پی بنجاہی راہشون ءَ تران کتگ ءُ گوشتگ، وڈھ ءَ آپریشن ءِ ہترہ اِنت، استیں نگراں سرکار ایمنی ءِ جاورانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ جعفر آباد ءَ بی این پی ءِ جار ءِ پدا وڈھ ءِ نگیگیں جاورانی ہلاپ ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ وڈھ ءِ جاور یک پندلی ءِ درچ ءَ نگیگ کنگ بوگ ءَ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ ڈیتھ اسکواڈ ءِ سبب ءَ جاور نگیگ بوگ ءَ اَنت۔ ڈگری کالج تمپ ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ۔ کالج ءَ استادانی کمی ءِ سبب ءَ لیکچرار ءُ نودربر جنجالانی آماچ اَنت۔ کالج ءِ بازیں سبجیکٹ ءِ لیکچرار نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ جعفر آباد ءَ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ولادت 12 ربیع الاول ءِ درگت ءَ تیاری برجاہ اِنت۔ مسیت ءُ ماڑی گوں سبزیں رنگ ءِ بیرک ءُ مرچکاں سمبہینگ بوتگ۔ اے درگت ءَ روانکے ہم کشگ بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا صحبت پور ہم جشن عید میلاد النبی ءِ تیاری ءَ برجاہ اِنت۔ شہر ءِ گیشتریں دمگاں ہوار مسیت ءُ لوگ ہم سبزیں مرچک ءُ بیرکاں گوں سمبہینگ بوتگ اَنت۔ ہیومن رائٹس آف پاکستان کیچ ءِ چیر دستی ءَ تربت پریس کلب ءَ بلوچستان ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ طلبہ یونین ءِ بحالی ءِ بنگپ ءِ سرا مراگشے برجم دارگ بوتگ۔ ایچ آر سی پی کیچ ءِ سروک پروفیسر گنی پرواز ءَ گوشتگ کہ نودربر یونین بحال کنگ بہ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی جار ءِ سرا خضدار ءَ ہم وڈھ ءِ جاورانی ہلاپ ءَ پریس کلب ءِ دیما زہرشانی ءُ پریس کانفرنس ءِ سروکی کنوکیں ضلعی صدر شفیق الرحمان ساسولی، بنجاہی راہشون واجہ لال جان بلوچ، پیسرگیں ایم این اے میر عبدالرؤف مینگل ءَ گوشتگ کہ وڈھ ءِ جاور پہ زانت جوڑ کتگیں پندل ءِ درچ ءَ نگیگ کنگ بوگ ءَ اَنت۔